ها اچي ويو، اچي ويو، وشواس اچي ويو. هي ته اسان جي ئي خاندان جو وارث آهي. هي مري وياسين. ها اسان جي خاندان جا سڀئي ديوان ڏڪي ڪري هن ئي ڪنڊ تي ويندا هئا. ديوان گوپال مل هن ئي ڪنڊ تي، ديوان ڪوڙومل هن ئي ڪنڊ تي، ديوان سيرومل هن ئي ڪنڊ تي، ديوان ڦيرومل هن ئي ڪنڊ تي. ها اري هي وري ڪهڙو پراڻي آهي؟ بابا هي اسان جو پٽ گدو. مان توهان جو پٽ نه آهيان. هو توکي وڃڻو آهي ڪي نه؟ اي ڀڳوان منهنجي ڪهڙي حالت ڪئي اٿئي. ٻاهر ٿو وڃان هو ٿا مارين، اندر ٿو رهان هي ٿو ماري. منهنجي ڳالهه ته ٻڌ. مون کي ڪجهه نه ٻڌڻو آهي. اري اري پٽ منهنجي ڳالهه ته ٻڌ. اري منهنجي ئي پٺيان ڇو ٿو وئين؟ گهر ۾ ٻيا به ماڻهو آهن. اري منهنجي ڳالهه ته ٻڌ. منهنجي پٺيان نه پئو. اري پٽ منهنجي ڳالهه ته ٻڌ. پٽ منهنجي ڳالهه ته ٻڌ. ڪيڏانهن ويس؟ روڪيوس ڪٿي منهنجو پٽ ٿڪجي نه پئي. ڀلي ٿڪي. هن بهاني پاڻي ته گهڙندو. ها. پاڻي. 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 بابا پاڻي.